Эй! Есть кто-нибудь? Салам алейкум. Шоз этинги. Мазда мазда баката сте шоз. А мо кама как шмо. Оле шмо кавита бара. Оле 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 ма кавит шо ме шо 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 шо. Оле оле оле. Мо шмо мами жо хе. Мо ами жо ман тамрин кардам и чел пуш ба пуш афтид мо як холати бисор хуб шуд. Хуб шуд ки дасти маро фишурде. Чунки шумо аз наворҳо, аз филмҳое ки нақш офаридед, маълум аст ки ҳоло ҳам ҳамун. Шукр, шукр, шукр. Ҳам шух, ҳам қавӣ буда. Ин медонед, ин амин як мероси мондаги барои мо. Чунки аз давраи хурди мо мехад ба варзиш бисёр шавқ доштем, ҳавас доштем ва дар ҳамаи давраҳои умр мо чи будем доимо бо варзиш пайваст будем ҳам дар кору ҳам дар берун аз кору ғайри кору мехелем мо ва мухлисону шунавандагону тамошобинони телевизиони варзиш аллакай шуморо мешиносанд медонанд бон ҳамон нақшофариҳоятон ки зиёда аст ба фикрам хато накунам агар 40 сол аст зиёдааст 50 сол аст ки дар саҳнаи тоҷик ҳастед ва корро фаъолият мекунед бинандагони азиз ин шоу барномаи варзиши қавитан аст ки ин навбат дар меҳмонии барномаи варзиши қавитан устоди ҳунар ҳунарпешаи синамо ҳунарпешаи шоистаи тоҷик ҳунарпешаи халқии тоҷикистон аз соли 1971 то ин ҷониб дар театри давлатӣ ҷавонони тоҷикистон ба номи муҳаммадҷон воҳидов то ба ҳол фаъолият доранд пеш аз оне ки ба тамринҳо шурӯъ намоем аввал каме бадани худро гарм мекунем баъдан мегузарем ба тамринҳои шоу барномаи варзиши қавитан ҳунарманди маъруфи театру кинои тоҷик ғолиб исломов 9 ноябри соли 1947 дар деҳаи барӯшони ноҳияи рӯшон ба дунё омада хатм кардаи институти давлатии санъати театрӣ ба номи алуначарский шаҳри москва мебошад аз соли 1978 дар театри навотаъсиси давлатии ҷавонони тоҷикистон ба номи муҳаммадҷон воҳидов корро шурӯъ карда то кунун дар ин даргоҳ фаъолият дорад мавсуф дар зиёда аз 60 филм аз ҷумла 4 нафар аз 4 санг вохӯриҳои кӯтоҳ дар ҷанги тӯлонӣ вохӯрӣ дар дарраи марг манзилатон обод бод боз як шаби шаҳрзод ва дигар филмҳо нақш офаридааст соли 1991 ба унвони ҳунарпешаи шоистаи тоҷикистон ва соли 2002 ба унвони ҳунарпешаи халқии тоҷикистон мушарраф гардидааст оиладор соҳиби 3 фарзанд барои варзишгар майдон ҷои ҳунарнамоӣ аст барои ҳунарманд бошад театр ҷои яъне сабқаташ аст ҳунарнамоиаш аст миёни ин ду чӣ пайванди аст ба фикри шумо пайванди ҳаме ки ин эҷодиётам варзишам худаш эҷодиёт аст махсусан барои мо ҳунарманд ин варзиш якумин дараҷа чиз аст инам яке аз омилҳои асосӣ аммо ҳунари ҳунармандон аст бисёр вақт мешавад мо дар ҳам дар навори филм офарӣ ҳам дар спектаклҳои театрӣ ҳамин варзиш барои мо кӯмак мекунад бисёр ёрдам мекунад ҳаракат дар саҳна ҳаракат дар филм он чизо мекунем дар филм баъзе каскадёро иҷро мекунем амн чизои ҳаракати ном када хатарнока худи ҳунарманд ин варзиш мо мадад мерасонад пас шумо новобаста аз оне ки бисёриҳо истифода мебаранд каскадёрҳоро яъне шумо дар филмҳоятон худатон
بیشتر استفاده بود. بله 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 بله. چونکه منابین ما با وقتی که در دانشگاه تحصیل میکردیم، با میگم که فن مخصوص بود حرکت. ما میخوندیم میگذاشتیم این پلاستیک، اکتور، این همش از حرکت است، از ورزش است. آدمایی که این همین اکتورای همکورسای ما تو حضرم بینی یک ورزشگاری وای نگوی ورزشگار این همین وای قطع میبینی چونکه این همین یک امید است، این همین این یک تنی آدم ها هم سلم نگاه میدارد، سلم نگاه میدارد، هم آدم ها تونسی آدم ها همین میدارد، میدارد، میدارد. نگونه عزیز، یادوار میشویم که در شو برنامه وچه قویتان شرکت دوران هنرپیشه خلقی تاجیکستان، هنرپیشه شویسته تاجیکستان، هنرپیشه سینما و کینوی تاجیک غالیب اسلاموف. از همین خاطر ما کمی بدن رو گرم کردیم، حرکت کردیم، رو گشتیم و میگذاریم با تمرین اولی برنامه وچه قویتان. شبکه ما رو ترک نکنید، با ما باشید. خب نگونی عزیز، ما گفتیم یکم تمرین شروع میکنیم، اما استاد ما نزد تمرین اومده در حال نشستن و اجرا کردن. علاکه استاد پیخست بردن که تمرین اولی شو برای بچه قویتان برای مشکوی دستان بوده است. فرصت غنیمت عزیز. بله بله، شما زودتر کار اجرا کردید. انا همین تمرینی که شما میبینید نگونی عزیز ماست برای مشکوی دستان استاد نمونه کرده شده است. بینید اجرا میکنن 10-12 مرتبه. بعد از این میگذرن بان همون گنتلوی که در پایین استاد است همزمان اجرا میکنن. چند تا شد؟ با فکرم یک 50-60 تا شد. یک 23 تا شد. 24 24 اینا 25 اینا توصیه برای شد. یک 100-100 گوزم کنیم استاد. سلامت بشید. خیلی مو باشید. بله میگذاریم با همزمان بیوماش. اکنون در نشر نوبتی بیشتر عمل بشه. بیشتر عمل کنی؟ بله همینو؟ ای چی برای این سن و سال با فکرم اینو خیلی موافق هستم. خیلی موافق هستم و در همزمان شما همون حرکت رو نشان داده استودایست. چونکه سین سالی که شما دارید فکر میکنم 44 ساله هست دولار. کاش که 44 ساله میشه. البت یادوار میشویم که بینگان عزیز استاد پیشتر 9 نویبر زودروز داشتن. ما همزمان استاد رو با زودروز تبریک میکنیم. استاد با سین 74 در اومدن. لیکن باور نمیکنی که استاد 74 ساله است. آدم میگوید که همین ورزش سین سال ندارد. و حتی یک همکارمان در چیز استادمان بود زیلدین در تئاتر آرمی سویتی کار میکرد. در 101 سالگیش وای چنان رقص میکرد، چنان حرکت میکرد. بعد وای میپرسند میگفت که همین ورزش منا تنها ورزش تربیه کرد. یک دور دیگر جو میکنیم، کمتر وزن زم میکنیم. شما با وزن خوب حرکت میکنیم، بعدا میگذاریم با دویم تمرین. با جانی دی ما استاد رو بیشتر فیلم هاشون رو تماشا کردگی هستیم و از همه فیلمی باز جدیتر و قویتر فیلم بنام دولت بود. بعد ختم دانشگاه اولین رولی نقش کلانترین هم بود دولت. بعد میان همون چهار نفر جوره که بود از چهار سنگ میگوید انا همون وقت همین نقش من از همه مشکل من بغلطید همون و حقیقتی اونجا افسوس که الیمنت های ورزش ما کم استفاده بردیم، فقط در اسب تازی و همون یک تروکی اسب قطعی همونجا مشکل بود. بعد یک وقت در زیدی بناور می گرفتیم، اون وقت بارون شد همون تیپه های وای با همه اسب غیجید و قطعی من غلطید. همه 21 روز همه پای چپ هم تگی اسب من غلطید، اسب بلای من غلطید، قطعی اسب قطعی غلطیدیم. 21 روز پایم آرام کرد، اما خیلی این همه که اینم اگر نه اسپا رو ما یاد می دادن من همه کینستودیا در ایپادروم های داشت اسپا داشتن کدام هنرمندی که با همین اسپا نقش داشت یا دایوندن
یا پریدن یا من از پاکتی ما یاد میدادن یاد میدادن چون که یک اپیزود خوب باشم اون لحظه بود که وقتی شما رو میقپن همون رو آزن رو مثلا کچپالو کرده بعد یک سنگ میتین میگن انا دوستت رو با چشمش اونجا یک حادثه عجیب شد همون مسافکه همون ساکنان همون زیده بودن ولی همون گریبانش را قد کردن همون چیلت پوشیدن کربین دادن و همون همون باسمچی تا پا تایار بعد وی ها کن همونجا اجرا میکردن وقتی که همون سنگ هم جورش نمیزند و میگن که اگر زنی باید توی جواب میتین این سنگ نمیزند نپرتوید بعد اونا کربین ها قطع میزند خب میخندن همین خط هنرمند نیستند هم میزن میزن استاد هاشم گدوی همون سردار باسمچی رو بازی میکنند همونجا همین یک شیش دیدم که وای بی‌طاقت شده استاد است اما فعل استاد میدونم وای حقانی وای میکنند وای حقانی وای وای بی وای وای استاد رحم ندارد در وقت ایجادی در وقت سیونکا بعد من مارگریت قاسم و رژیسور مون گفتم که هیچ وقت راه ندید که استاد بیاد نشون دهد من گفتم راه ندید من خک که هاشم آقا ارجو خیست خارش کرد بعد گفت که کی خیلی میزند گفت اگر نمیشه از سیومکا نرفت دزد لازم کی خیلی میزند کربین از دست وای گرفت همین خیلی گفت نگاه کنید همه جمع کرد نگاه کنید همین قندوق میتی قطی که زد در همین پرکم همین غلطیدم مثل اسب غلطیدم همین خیلی وای استاد هاشم کرده بوز بالای همین بشستش که وای ما خیلی تکنیش که وای میکنیم وای که زد همین بعد همین ما هم تام کنیم 21 روز 22 روز همین قبرغه هم درد من خواهم شکست که نیم جا رد خورده این همون این لحظه همون وای همون جا همون شما در یک لحظه و که هم باز طب امی ورزش و کنو رو پیوستید بسیار خاطره رو قید کرده اکنون روز استاد یک مرتبه دیگر وزن زم میکنیم خوب وزن بینگونی عزیز وزن زم میکنیم که استاد اجرو کنم بله بله خیلی کمتر وزنیتر شد با فکرم آه خیلی خودم هیس میکنم موشکو هیس میکنم من هیس نمیگم موشکو هیس میکنم بسیار اولی بسیار ای من میگم که اگر موشکو هیس کنم بخاطر موشکویتون یک ده بیس کیلو دیگر زم کنیم چی فکر بواری ندارم بکنم نه شما بواری دارم نه ممکن است اگر آدم منتظم مش کنه منتظم رحمت این میشه چون که کاری نمیشه این نیست آخر آدم ها هستن که اینا بعضا با واسطه تلویزیون میبینیم مایبون و مایبون اونا وای که مایبون دیدین بی پوی او کلای هشت هزاره با برومد با دستش آدم قدرت بسیار وای دارد لیکن همون کیفیت همون استفاده بریشه آدم نمیتوند استفاده کنه این از مشک وابسته است همین مشک کنی او استفاده با دست نمیتوند سوز مثلا در دوری یکم شما 25 نارد به جروع کردید بزر میتوند 25 نارد دیگر جروع کرد بینیم که کشش که کشش کرد شش دو شد میرم اینا اینا یک تا هشت دو استو شما کور کرده بودید نه خواه کرد بیم از اول سرگرم ده بله یوزده دوزده سیزده چورده نه این اول این شیزکو پونزده از اون اکی در زندگی ما خودش همین میگم که ورزش پیوسته هجده بود خواستیم نخواستیم نوزده بیست بیرون باس هست با فکرم از همون ویجا میگذارد میرون یک بور دیگر استو خب یعنی تن یک بور اینا شکل است اوه وزنی تر شدن وزنی تر اکنون وزن زم کردیم این میدونی چند کیلو است یک تاش 9 کیلو است دو تا 9 نو 18 کیلوگرم بله 8 کیلو 8 کیلو 8 کیلو بود برکت اینا نه تو شو ریتوری چیزا کولی قوت هست تولی شما لکه ایش دو کرده ایسی دارم یه قوت هست لکه قوت هست کولی معلوم دارم این همین پیوسته برای چی؟ همین در زندگی خون و خو همین ورزش همراه ما بود البته همین حرکت میگم که حرکت این زندگی است البته حرکت این سلامتی است
خب نگون عزیز، باز آنها همون خیستاتی استاد عبدالربی تو کورا تا کردن گیر، من رفته تمرینم رو کردن میگرم. یعنی استاد مایل تنها به حرکت به عملهای ورزشی دارن، از همین خاطر ما کوشش میکنیم که سوال تیم و آن همون استاد مهارتشون رو یعنی کمی هم باشد بیسنجیم و برای ما پیشتیم رو گردنم. یعنی چی با فکرم یک سی تا شد استاد حساب نکرد، حساب نکرد، های میرویم استاد یک دو سه بله چور پنج از اون انصاف گیریم اگر 26 27 است 29 30 31 32 فکر میکنم بس است استاد گذارید بس است تشکر خیلی از مشکویتون این تجهیزات این عملی که شما اجرا کردید بیشتر برای مشکوی تخت پوش بودن میون و بالای میون تخت پوش پایانی مثلا کیفون شما میدونید ما من عمان میدونید که برای مشکوی دست اجرا کردن پس اگر ما دونیم سیری ان همین خیل قامت رسا داشتن و مثلا خوب نگاه داشتن بدن در چی است دوستو ما برمیگردیم بعدن با ویلاسپیدی که گفته بودیم این هم میدونید من در زندگی هم بعضم میگو که قویده ریوه نمی کردم برای مثال که این مشق میکنی برای فلانی موشکو این مشق برای فلانی لیکن انیقه میدونم که برای موشکوی دست و موشکوی شکم هنمین مشقوی وی موستیک میکردیم و میخیرد و یا دویم هنم دویم اون اجرا میکردیم شما حالا هم اجرا میکنم آه لیکن همین وقتی که میونم درد کردم خیلی نیست که وای نگوید میونتون درد ردی کنید یه خواهی کنید چی هست سینو سال وای آدمی باور کنید آدمی صحت هم نیست ایخیلی در نیست آخر برای مثال وای هست آدم هر یک آدم چیز خودش سستی خودش دارد بقواتی خودش دارد آدم هر یک سستی خودش هم باید داند بهترین اینا برای من سستی من همه میونم میون بله اکنون برمیگردیم با سوالی که من در تمرین اول با شما داده بودم دور با ویلاسیپید یعنی صبحگاهان شما ویلاسیپید دارید بسیار ویلاسیپید زیبا است وای خوب ناز میدونم هر روز همین نیم ساعت 40 دقیقه مشق میکنیم هم نوعی کتی پس شما تفسیر میدید که نفرانی که مثلا کمی سین سوالشون بجای رسیده است اونها باید آخر همین دوچرخرانی هم در خارجگی فایده میکند هم به سلامتی همه شخص وای میکند هم ورزش مشق میکنی و بدنت تربیه میکنی همه بود همین دونن میگم که همین ورزش سن و سال ندارد خواه کودک باشد خواه نوروز باشد خواه جوان باشد خواه میانسال باشد خواه پیرکی باشد وای بود مشق کند وای بود بدن خود تربیت یاد آخر استاد انا کنون حاضر میگذاریم با دوری دویون اکنون کمی وزبین تر شد در انامین حالا چون میبینید که استاد چگونه اجرا میکنن و با دقت باشید اینجا تنها حرکتی استاد میشود یک دو سه میرم اصلا طرز نفس کشی استاد نیست خوب است قامتشون نیست راست است بیمحبت سبوک است نه با فکرم استاد سبوک است همینم میگم که همین بدن اوستا اوستا زم کرده وزن اوستا اوستا یک بار میگم که میان آدم وای میشه شما در اومدید بخیر فشور دید مثل قوی تمنه من گمون کردم که 100 کیلوگرم وزن همین نمونه شده حقیقتا همه قوی تر البته اوستا اینجا همین توصیه میدیم که همین جوان ها مخصوصا میان سال ها و همین کلان سال ها بسیار تر همین مشک کنند نیاید باید کنند اینجا نه تنها سنجی ستوری بدن بلکه برای سلامتی خود برای سلامتی خودشون میگیم بله البته این آخر آدم جوان میکنند همه حرکت آدم جوان میکنه به خاطر جوانی شما سی تا دیگر اجرا میکنیم ما بعضا در تئاتر شوخی میکنیم ما ویچن جوان تئاتر جوان حرکت همین است آخر
بیشتر بیشتر همین بیشتر طبیعت طبیعت آدم حرکت است حرکت کنی همه چیز هم خوراک هضم می شود هم ده هم... نو شد خب اکنون شما اجرا کردید لکه فکر میگم 40-50 تا شد استاد میگذارم با تمرین سیوم یعنی تمرین نوبتی در پیش مورو انتظار است باز سوال و صحبت های گرم و جوشان نیست مورو انتظار است نگونه از شبکه ما رو تر نکنید همراه استاد ما تمرین ها رو شروع میکنیم با ما باشید آن همون حرکت هایی که مثلا بعضن وقت استاد در فیلم هایشون چکر میکردن کاراته و تیکواندو و دیگر دیگر نمودهای ورزش رو برای نقش آفریدن استفاده میکردن برای چی من همین حرکت رو اجرا کردم اصول های مثلا تیکواندو و کاراته و دیگر دیگر آسان میگیم با استاد حاضر بازن همون تمرین نوبتی یعنی تمرین آخرونی که ما اومدیم اجرا میکنیم در انامی شو برنامه بچه خویتان استاد باز اومدن عبدالربی تو کارا تکن منم علم رو اجرا میکنم حرکت میکنم استاد فقط اومدن حرکت کرده ایستادن این نوبت تمرین ما بخشیده شده است با موشکهای پای ها یعنی پای ها اجرا میکنن باز ما میبینیم حساب میکنیم یعنی کمتر وزن زم کردیم دوی مورد با زیادتر وزن رو زیادتر زم میکنیم مدستید بعدا باز با شما سوال پیش شد میشود باز در بخواه من از یک گپ سر کرده دمو چیزا مثلا کاراته بله این سال 89 ما یک در تئاتر یک پیسه گرفتیم پیسه افغان پسر نامش بود انا همه همونجا با من رول اساسی با من سپردن اونجا با اون آدمی که در افغانستان خدمت کرد و همین نابرابری دید و بعد می بیاد در وطن خودش که با مافیا یکم باره اتحاد شوروی که اونجا هست و می خورد همین کروپسی که در پرکراتور و در چیزا که اوویده های امویده ها بود و همون همون میک شدیم انا اونجا با همون همون کاراته همون سالوب سال معمول بود ناو ترقی یافتگی بود همین اول پنهانی بود بعد آشکارو سر شد بعد ما یک ترینر آوردیم و موقتی ما مشق میکرد چون که ما در کار بود در همون پستانوفکا در کار بود این همین یک ماه پورا بلوی ما مشق کردیم کاراته همون قبول ها و افتیدناش زدناش کجاش بلیوی تاش که کجاش وای انا ما وای میکردیم همون بعد استفاد بردیم در همون چیز همون نمایش بسیار عجیب بود و نمایش عجیب بجایی بجایی بود جناب عزیز بار دیگر یادوار میشویم حجت با معرفی نیست اما برای نورسان و جوانان بار دیگر یادوار میشویم استاد گرامی قدر رو هنرپیشه شایسته تاجیکستان و هنرپیشه خلقی تاجیکستان اینچنین کارمند تئاتر دولتی جوانان تاجیکستان بنای محمد جان وایدوف هستند استاد عزیز انکن استاد وزن رو مزم کردیم بعد از اونی که شما عمل رو اجرا میکنید ما میدونیم که شما باز مهارت سرودخوانی و دیگر گیتار نوازی و رباب نوازی دارید بعد این همین 12 مرتبه یک بار سرود میکنه دو ماده سید نگونید حضور حرکت استاد رو میبینیم وزن زم کردیم تخمینا 25-30 کیلوگرم است بله وزنی بد نشد است نه اصلا آقا اینم اخی من حافظی هم برای مثل حافظی سرودخونی این حافظی کسبی نه لیکن حافظی و این هر یک هنرمند دراما هنرمند کینو باید وای نه تنها موسیقی ها حتی سرودخونی هم باید تواند وای باید اخی این شرط است بعضا ما خیلی در سپکتاکل های تیاتر در چندین سپکتاکل با گیتار مشق کردیم و در نزد تماشابین هم برامد کردیم چیز کردیم در وقت کینو اکسپیدیسی ها بسیار وقت می شدم بعد همین موند بعد یک وقت پرت افتم همین چیز هم چکل می شود اکنون که اگر شما زمزمان کنیم بعد در چیز یک وقت یک برنامه با همین رستم شازیموف همین فیلم من همی دونسته است همین گیتار روس کرده مونده است بعد همون دفعتا هم بدیعتا همون جا آور گیتار من بدوت من گفتم خدمت چند سال شده است و همین بدیعتا
Инжо хаякун гитара не исту, екин кам тарак як ду мисра, се мисра, чор мисра, да мисра, бис мисра, мазалан агар толкаш бед бохум мишо. Дуста дорам бурда и дилиман, мусе йоро бурда и дилиман, дуста дорам бурда и дилиман, мусе йоро бурда и дилиман. Мен мегри тудорам ол кадар гуш, тохо йокуни йод фаромуш, агар пусида гардад остоханам, нагардад мегриту аж джон фаромуш. Эй, ла-ла-ла-ла-лай, ла-ла-лай, ла-лай-ла-лай, ла-ла-лай, ла-лай-ла-лай, ла-ла-лай, лам-лам-лам. Оли, бувар, оли, медонет, варзиш, кино, хунарнамуи, театр, суруп. Ама як дюшут, боз буяк сиосат, буяк уози мардунавор. Бисор, бисор оли, бисор оли. Таби мо бисор шот гардид, акрон мо тамрин жиро кардим, устод метамонин каме рос. Ина билин, холата билин. Аз машкой бадан аракам набор омад, деки дазамин шо каме арак. Арак барма. Таасир вэч хилас дохи. Таасир барам. Хо, хо, хо. Метамонин устод каме. Хош бошен, хош бошен, бошен. Саламат душит. Ин ҳаракату амалу масалан тавсияҳои шумо бахусус барои мо ҷавонон бисёр бисёр зарур буд ва фаҳмо буд. Фикр мекунам ки наврасон ва ҷавононе ки аз оинаи нилгун моро тамошо мекунанд як дарс гирифтанд аз он хотире ки бале ин шароите ки ҳозир ҳаст. Ма ба ҷавонон муроҷиат мекунам, мо надоштем ихе шароит. О мардум, о биёед машқ кунед, биёед тамрин кунед. Охир ин бинед, ин куҷои меравӣ майдончаи варзишӣ, куҷои меравӣ толори варзишӣ, ҳамқе шароит, ҳами қадар, вай куҷоед шумо? Ин на танҳо барои шумо, барои аҳли оилаатон, барои ояндаатон, барои фарзандонатон ин гуворо аст. Охир ҳам бар саломатӣ, ҳам ба устоди азиз. Мо дар охири барнома як тӯҳфа дорем, тӯҳфаи хоксорона барои иштирокчиён. Бо инаина бинед, аз ҳамин хотир мо тасмим гирифтем ки ба шумо тӯҳфа кунем. Тӯҳфа аз марказҳои савдои Ёвар аст. Тури як сол мешавад ки Ёвар барои иштирокчиёни шоу барномаи Ашиқ Капитан тӯҳфа пешниҳод карда истодааст ва кӯшиш мекунад ки боз ҳам хубтар бошад. марказҳои савдои Ёвар барои мо ҳам сифати хуб аст ва ҳам як ёвар аст дар зиндагӣ. Ёвар, ёвари мо дар зиндагӣ. Аз ин хотир тӯҳфа ба шумо аст. Ташаккур, ташаккур мекунем бона бене бо баракаи бо ташаккур. Мо шод аз он ҳастем ки шумо таклифи моро пеш аз ҳама пазируфтед ва дар барномаи мо ширкат варзида истодааст. Ин як гоми бузург аст барои мо. Нагуни азиз, агар устод ягон таманиёт гуфтор таманиё дошта бошанд, аз бо ҳамин барномаро ба анҷом мерасонем. Ман боз як бори дигар ба тамоми аҳолии ҳамин тоҷикистон, хоҳ зан бошад, хоҳ мард бошад, дар кадом сину соле ки набошад, илтимос мекунам, вай мекунам, тавсия мекунам ки ҳамин машқи баданатонро, ҳамин машқ бо ҳамин варзиш бошад, хоҳ дар хона бошад, хоҳ дар варзишгоҳ бошад, хоҳ дар толорие бошад, ҳамин давом диҳед. Ин ҳам барои шумо, ҳам барои оилаатон, ҳам барои насли оянда, ҳам барои охир насл солим мешавад, аз ҳамин варзиш солим мешавад. Ва кӯшиш мекунам ки ҳамин толор ҳамин бисёртар бошад, ҳамин барномаи шумо хушранг бошад, хуштам бошад ки тамошобин бисёртар пайдо шаваду мухлисонатон зиёдтар шавад. Саломат бошед, хуш омед. Нагуни азиз, боқӣ ба шумо танисият, саломатӣ ва сарфарозӣ таманно дорем. Ҳамеша тарзгари тарзаёти солим бошед, бо варзиш бошед ва худатонро эҳтиёт кунед. Саломат ва сарфароз бошед. То барномаи дигар, барномаи Капитан. Хуш бошед.